abdee giftara hin qabdu jechaa turanii eenyufaan heelan faammoo eenyutu akkas jee heelan faatu jee sanbooruu arkan እሱ ነገ የሚታይ ይሆናል ሲያሳፊ ጊፍት ማልቶ ልትፊዴ እና ፋሚሊ የነ ቤታዩ ሄለን ኦኬ ሁማራ ኩንጅር ዋን ፈነበር ነ ዋሂዱ አሰወኒ በር እሷ አሁን እንደ ድሮ አይደለችም እናሸንፋታለን እንቀብራታለን እንትን እናረጋለን ይሄ እናረጋለን ታሪክ እንሰራለን እንለብሳለን እንሮጣለን ይሄ ወሬ ነው ይሄ እኛ ጋር አይሰራም አም ሽጉጢ ኦሮሞ ሽጉጥ እንዴ ሽጉጢ ጥይት ይወጅ ተበቴው በለይስ ኸያ ማን አሰይተን akkani inni akka isi rifattee achirraan finqel isi gootu goona Allah amma rifattee jira hai he Maki Helen Queen ህይወት ናት ማነሽ ስምሽ ችግር የለውም ሄለን ኩዊን የምትይው ነገ ነው እሺ ነገ ሄለን ኩዊን ናምን ትያለሽ ይሄ ችግር የለውም ይሄ የደጋፊ ሞራል እንጠብቃለን በነገራችን ላይ ሄለን እኮ እኔ እሷ ቤት ሰው ሄዶ ማኪ ኩዊን ስትባል ሲሉ ማለት ነው ብሎክ ታረጋለች እኔ ጋር ደግሞ የሷ ደጋፊ መታችሁ ሄለን ኩዊን ብትሉ ችግር የለውም ደጋፊን እንቀበላለን እኛ የደጋፊ ሞራል እንጠብቃለን ችግር የለውም ረኮን ቀቡ እና አከሲቲ ቆጳ ወላሂ ፋሚሊ አከመታን ገኑ ቀበምኒ ወላሂ ከንቃኛኝ ነኝ ወላሂ ጋይስ ጌሚንግ የቦሩ ወሪ እንደገኝ ደጋሃ ጌሚንግ ቦሩ ጀቹ ቦሩ ገልገለ ሰዓቲ አፉር አከ ኢትዮጵያቲ አን ሰዓ ሰዲቲ መነበና ጌሚ خن ኤገሉ ሰዓ አፉር አከ ኢትዮጵያቲ ሄና ፊና ሁንደ ኸይሰን ሆታ አይ ጋይስ ወላሂ ዮሞምኒ በጣም ይትብሪዳን ተውቢተኒ والله ابدا هيلن نموچون قبطو هيلن never ever تاو ينقب family ሽጉጢን መሆሙን ቀብቱ ኔቨር ክላስ ፋሚሊ የዋን ብራድ ምንለ አፋኒ ሰዳቸው ስንረጅራ ተስኒገለ ጋይስ ዋና ጃይበ ስኒት ቶኒ ቤተኒ ታብታቢን ኬኛው ሌንጨ ኢሲ ፊደኒ ዱፈኒ ጫላ አማ ኢሲ ከተበጂ ሱረ ጉዳና ፈካታ ጌመሮኒ ተበጂ ሰኒ ጌመሮኒ አማ ችረ ተታኒ ረብሻ ጎደን ኩኒ ተበጂ ሰኒ ምቲ ሌንጨ ጌመሮኒ ፊደኒ ዱፈኒ ፍሰን ታብታቢዮ ጎተኒ ፊደኒሲን ታብታቢን ቀበሪሳን ታብታቢን ደንዳኒ ቢኮዝ አይ ዶንት ኖ ታብታቢን ኢንጁሪ ሳምበር ጊዜ ዱ ጌሚንግ ይስተበታል ታብታቢን ቀበ ላይ ድሮኒ ተይሰን ያኔ ወይ አውዝ ለማን ጀምሮ ወኔ ሶዲራና ገንደማ ትምረካን والله
لكن جارسان كابو سوديرا جارسا سوديرا سير جران انجينا عن جارسك يا أمريكا جرا نخاكو فولكورنا وفت من نورمالا والفونا هذا لا شغل إنسان جينا عنقدو كابتا ومنو قدا ورمو وان كبدن باستني برنا جيسو كبدن شامني كي يا شابا ديسني يا ورمو إزني فين كابزاي وقاد لك أنا كمتي ويني تجي وي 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 دروني تيسمو دروني أنا وين دروني وي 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 دروني تيسمو تاب يقال نقول من بعد صديقي بر وي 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 جالس أمريكا دوفيتي نخاف بنا نقول تيسوس ندقين ديني نمني تمرة خنا نارك تمرة خنا جبايا خنا اللي نارك والله كرتهم ما يدو نارك إنك قرو قباسي سنجر سيسومالي منايا نقرت بايا سودي دي ده بقى خنا اللي قويا سن نارك أولين أنا روم وانا كنا فانا عركتي استوتا بس وانت كاب وين بوتشس بسم الله استوتا زكوي نصرات شنجاني يو عنك يومين أرومو من سوتا عدا الأرومو سودي دليل عدوك أبا والله أرومو سودي جدا جرتا والله بالله الزجان كيسان جنة الفردوسي كيميرا كان عايزين دون عارقه شيخ مكاي منفع دركبت ما شاء الله أنا الراجع والله جنا ما دقاج أبستي أرومو وانجا سنجرسيس يعني إتي بريدة وفدا بريدة وفتي وركي وجون كرسي ردي سب بريدنا وين ناس رادا برتي أبجت جرتا والله ما شاء الله أنا الراجع نيم بيخا جا أنا الراجع كيس نجد جرتا نيم بيخا تبرتي فوي ما شاء الله أنا الراجع بليز ولا كذا جرتا ناس رادا برتي فوي وما شاء الله أوه ناس هوا تدري متى جرتا نيمي ما شاء الله أنا الراجع بليز ما شاء الله أنا الراجع وأنا سنجد نيم بيخا يا تيسن هاي والله بالله نيم بيخاني أنا سنين قد سامي أورما وجون قد النبر جاء ما شاء الله وندي خيسن let's go everybody ما شاء الله والله دبرتي ويني نسرانا مبرتي تقول تجرتي مالي ما شاء الله نبر انجرت أني نارو كبدو والله بكذا كنارو كبدو قرقون اللي نارو كبو هاي يو سنة مرة عن بيت أنا مرة فتن ونن نخي ساباتي كنيان سنة قونا كسي سري فجيس بودا يوري فجيس أنا مخي سافيتي دم كجاونا كيسي والله حميلة يسنت وين نربي تتري نخي سابات أنا ما وندي خيسر والله لا يوم مين بيخبر كسي وربيا إيه أنا ما سطوها من نافدي ستي مجرامي قالت هذا نخيس اللي أنا يونتي هفتنا شيخ نبي غير نجرو بيفرنجي قرآن مسكين نجرو أين يوسين كيس أين نخيس عايزين باس ولا ما شاء الله جاء ولا إنجني وانتي كيسن كان هي جاء ما شاء الله نياتنا حسبي الله ونعم الوكيل حسبي الله ونعم الوكيل حسبي الله ونعم الوكيل بربي خانا نياتني جال الخيسة هاتي الموج اللي انت جانيمي نفيتني فالين تيسن نغيسة قد فالين ما نمسي انتي بر أكا فالين تيسن ننسين نفين ما شاء الله الرجاء ما شاء الله تبارك الله عليك يا ناس رجاء جاءني التاني جاء أسمان اسمه بجسو بادلا اسني فجت عن هيرومي اسني فجت وقامك أسرق أبساي جارسك يا دياسورا توملي هما هنك أبو سرقيس نافين كوني فيلوس نافين بني
yoo amma miira keessa galee nasraa gursumii akkana jee ganaa sargiinaa godhe malee.